Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. Une notre séance pour terminer le cours du repère orthonormé al-ma'lum fi al-mustawa. La deuxième paragraphe, les coordonnées d'un vecteur إحداثيات متجهة. إذا نحاول نشوفوا définition ديال التعريف A et B du point distinct يعني نقطتين مختلفتين du plan rapporté à un repère orthonormé OIG يعني نقطتين مختلفتين من واحد المستوى تابع لواحد المعلم متعامد ومنظم تلك A عندها l'absence ديال إكس A والأورتو هو إيكغيك A l'abscisse l'ordonnée بيتا هي عندها l'abscisse إكس بي l'ordonnée إيكغيك بي فوالا. إذا حنا on cherche les coordonnées du vecteur AB يعني إحداثيات هذا المتجه AB. إذا لي coordonnées du vecteur AB كنحاولو كنشدو أولا لابسيس ديال بي. إذا كنبداو بهاد النقطة الثانية. إذا إكس بي ونقصو منها لابسيس ديال أ إكس أ. هلا ندوزو الأورتو يعني لوردوني ديال بي موان لوردوني دو أ فوالا. إذا بور ليكزومبل soit les points A et B tels que A 2,5, 2,1 et B 5,0. إذا déterminer les coordonnées du vecteur AB. إذا كنحاولو نديرو les coordonnées du vecteur AB. اش كنديرو من العلاقة كتقول لينا إكس بي موان إكس أ إيكغيك بي موان إيكغيك أ. كنعوضو كنحاولو ونسيستيسي مثلا إكس بي ونشوف يعني إكس بي هي 5 هاهي هي 5 موان إكس أ هي 2 إيكغيك بي سي 0 موان إيكغيك أ سي 1. إذا نبداو بالنقطة بي. إذا أ بي لو فيكتور أ بي لي كوردوني ديالو لابسيس 5 موان 2 سي 3. إذا هذا هو لابسيس. وبالنسبة لوردوني أو الأورتو هو موان 1. فوالا لي كوردوني دان فيكتور. إذا نشوفو ليغاليتي دو دو فيكتور تساوي متجهتين. عندنا لي كوردوني دي فيكتور مثلا أ بي نسمو مثلا هي إكس إيكغيك يعني لابسيس إكس و لوردوني إيكغيك. وبالنسبة لي كوردوني دي فيكتور سي دي مثلا غنقولو زد تي. إذا إمتى تكون المتجه أ بي تساوي المتجه سي دي يعني لو فيكتور أ بي تيغال لو فيكتور سي دي إمتى؟ إذا كان l'abscisse de AB يعني X est égal l'abscisse de CD يعني X est égal à Z ou l'ordonnée de AB est égal à l'ordonnée de CD. Voilà. إذا نشوف هاد l'exemple soit les points A, B, C عندنا هاد les points عطلنا les abscisses et les ordonnées ديالهم. السؤال هو déterminer les coordonnées du point D tel que ABCD est un parallélogramme. ABCD est un parallélogramme يكون هكا. نقدرو حنا نخرجو بلا ما نرسمو غير باش نوضح لكم. ABCD est un parallélogramme يعني متوازي متوازي الأضلاع. متوازي الأضلاع. إذا هنا إمتى كيكون عندنا ABCD est un parallélogramme si seulement si عندنا AD عقلو عليها بحال هكا AD est égal فيكتور BC. كاين اللي مثلا يخدم يقولك يقدر مثلا يقولك AB est égal هاد الفيكتور هذا يعطينا يساوي هاد الفيكتور دي سي. هو راه مزيان. أنا غنحاول نخدم بهادي اللي درت لكم. خدمت بهاد الطريقة AB AD est égal فيكتور بي سي. إذا هنا غنعطيو الدي واحد إحداثيات يعني واحد لي كوردوني غنسموهم إكس إيكغيك ما معروفينش. غنديروهم هنا نزيدوهم ما عندنا
دي إكس إيكغيك. إذن أول حاجة خاصنا نلقاو لي كوردوني دو شاك فيكتور. إذن بالنسبة للفيكتور أ دي، الفيكتور أ دي شنو هو الإحداثيات ديالو لي كوردوني؟ إذن كنبداو من دي، كنشوفو لابسيس ديال دي، لابسيس ديال دي هو إكس. إذا نحطو إكس موان، ونشوفو لابسيس ديال أ، لابسيس ديال أ هو واحد، إذا إكس موان زان. ندوزو دابا لوردوني أو الأرتوب ديال دي هو إيكغيك موان لوردوني ديال أ هو تخوا. إذا هادي هي إحداثيات ديال لو فيكتور أ دي. دابا نشوفو إحداثيات ديال بي سي. إحداثيات ديال بي سي، إذا غنحاولو نبداو ديما من السي اللي ندوزو لبي. إذا من السي غنمشيو للسي غنشوفو لابسيس، لابسيس هو دو موان اللي ندوزو لابسيس ديال بي، لابسيس ديال بي هي تخوا. إلا عاوتاني ندوزو لوردوني ديال سي هي زيرو موان، هادشي شفناه. ولوردوني ديال بي هو موان زان، إذا موان زان هي بليس أن. إذا لي كوردوني ديال بي سي هو موان زان، ديال موان تخوا هي موان زان، زيرو بليس أن هي أن. إذا عندنا هاد لي فيكتور أ دي، نديرو واحد اللون آخر. إذا هاد لي فيكتور هذا يساوي هاد لو فيكتور. إذا شلنا، ها هو شلنا العلاقة. إذا خاص تكون هادي إكس موان زان إتيكال هاد إكس موان زان إتيكال هاد موان زان، إي وهادي إيكغيك موان تخوا إتيكال أن. يعني الأفصول يساوي الأفصول والأرتوب يساوي الأرتوب. لابسيس إتيكال لابسيس والأوردوني إتيكال الأوردوني إتيكال أن. إذا هنا كتولي غير معادلات. إذا إكس موان زان غدوز ليا غتولي موان زان تولي بليس أن إتيكال زيرو، إيكغيك إتيكال أن موان تروا غدوز ليا تولي بليس تخوا إتيكال أكار. إذا les coordonnées du point D c'est 0, 4. Voilà pour cet exemple. دابا غنحاولو نشوفو لي كوردوني دو لا سوم دي دو فيكتور، يعني إحداثيات مجموع متجهتين. إذا مثلا عندنا سوا لي فيكتور أ بي، مثلا عندهم لابسيس إكس لوردوني إيكغيك، لو فيكتور سي دي دو لابسيس زد، و لوردوني ديالو تي. إذا هنا بغينا كنقلبو على لي كوردوني دي فيكتور أ بي زائد بليس سي دي، يعني لا سوم ديال أ بي بليس سي دي. إذا اش كنديرو؟ كنحاولو نديرو لا سوم دي زابسيس إي لا سوم دي زوردوني، مجموع الأفاصيل إكس بليس زد و لا سوم دي زوردوني أو مجموع الأراتب إيكغيك بليس تي. فوالا سي سامبل. Exemple. Soit les vecteurs AB et AD. Déterminer les coordonnées des vecteurs AC tels que ABC dit en parallélogramme. Il y en a A, B, C, D. dit en parallélogramme يعني متوازي الأضلاع. إذا كتلاحظوا أن إلا درنا لا سوم ديال لو فيكتور AB plus la somme du vecteur AD va nous donner le vecteur AC. إذا لو بغينا le vecteur AC c'est la somme de AB plus AD. إذا
les coordonnées du vecteur AC, يعني la somme ديالهم هو إذا غنشدو l'abscisse ديال AB هو -1 ونضيفو ليه l'abscisse ديال AD هي 2 من بعد غنمشيو l'ordonnée ديال AB هي 3 ونضيفو ليه بليس l'ordonnée ديال ADC -1. Donc AC c'est -1 plus 2 c'est 1, 3 plus -1 et c'est 2. Voilà. Voilà comment trouver les coordonnées de la somme des deux vecteurs. Maintenant, on va entamer les coordonnées du produit d'un vecteur par un réel. يعني إحداثيات جداء متجه مع عدد حقيقي. إذا سوا لو فيكتور مثلا هنا عطاونا لو فيكتور AB pour abscisse X et ordonnée Y. Et soit K un nombre réel يعني عدد حقيقي. Alors les coordonnées de K fois AB seront كنشدو هاد K كنضربوها في X إذا غنديرو K fois X من بعد غنشدو هاد K نضربوها في Y إذا K fois Y. Dans l'exemple, soit le vecteur AB2 moins 3, on détermine les coordonnées du vecteur moins 5 fois AB. إذا اش كنديرو غنشدو هاد moins 5 نحطوه هنا باش نوضح لكم. إذا هاد moins 5 غنحاولو نضربوها في 2. إذا غنديرو moins 5 في فوا 2. من بعد غنشدو هاد moins 5 ونضربوها في moins 3. ونحسبوا إذا les coordonnées du vecteur moins 5 AB c'est moins 10, 15. Voilà pour le produit. نحاولو نشوفو la dernière paragraphe, la distance entre deux points, المسافة بين نقطتين. إذا soit le point A اللي عندها l'abscisse XA YA coordonnées. بالنسبة للنقطة B XB comme abscisse YB comme ordonnée. إذا la distance AB لو بغينا نحسبو هاد la distance AB ما بين النقطة A والنقطة B من هاد المسافة اش كنديرو كنحاولو نشدو الأفصول ديال B هو الأول XB moins XA يعني الأفصول ديال A ونديرو أو كاري plus l'ordonnée de B moins l'ordonnée de A au carré. Voilà. Et pour l'exemple, soit les points A et B, déterminer la distance AB. La distance AB est égale à racine carrée. Et la racine carrée la distance AB est égale à racine carrée إذا إكس بي هنايا إكس بي هي 5 إذا هي 5 وغنديرو موان إكس أ هاد إكس أ هي 3 إذا هي 3 ونديرو كلشي أو كاري بليس غنمشيو ندوزو عاوتاني إيكغيك بي هي 0 موان إيكغيك أ هي موان 1 le tout au carré. إذا نحاولو نحسبو A B. إذا 5 moins 3 au carré c'est 2 au carré plus 0 moins 1 ce sera 1 au carré. Donc on aura 2 au carré c'est 4 plus 1 au carré c'est 1 إذا racine carrée de 5. Voilà la distance AB. كاينة طريقة أخرى كنحاولو نديرو لو فيكتور AB نلقاو لو فيكتور AB
إذا الطريقة باش كنلقاو لو فيكتور أ بي، إذا كنشدو إكس بي 5 موان 3 هي 2، وناخدو إيكغيك بي موان إيكغيك أ سي 0 موان 1 سي 1، و إكس يمكن لينا نديرو لا ديستونس أ بي كنديرو directement 2 au carré plus 1 au carré, et ce sera racine carrée de 5. Voilà pour ce cours de repères orthonormés. À une autre séance.